تے کمنٹاں دی دھاڑ ماڑ کر ݙیوو تے میکوں وی پتہ لڳے کہ میرے ویورز جیڑھے ہن ݙیکھݨ والے کہ میرے اتے کیڑھا سوال کریندن تے ولا میں سوال دا جواب۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت طبیعت چنڳی ہے؟ اچھا جی دوستو، میری اس ڳالھ کوں نا غور نال تے توجہ نال سݨیے، تہاݙی اے نوازش ہوسی تے نال مہربانی ہوسی، ٹھیک ہے جی۔ میری ڳالھ تے غور وی کرݨے تے توجہ وی کرݨی ہے تے نال ولا توجہ وی پوری پوری ݙیوݨی ہے۔ ہݨ ڳالھ کوں تساں متوجہ تھی تے بالکل سݨو کہ ڳالھ ایویں کہ میں نا اے جیڑھا ولاگ بݨیندا پیا، مطلب جیڑھی ویڈیو بݨیندا پیا، اے ویڈیو بݨیندا پیا تساں دوستاں سپیشل کیتے، جتنے دوست میرے ویڈیو کوں ݙیہدے وے تے نویں دوستاں کیتے وی۔ او اے ہے پئی کہ تساں نا میکوں کمنٹس کریسو۔ مطلب ہے تساں، میں کیوں تہاݙے کن سوال، ہاں مطلب میں کیوں اے کریندا پیا، تساں میرے کن سوال کریسو، میں تہاکوں ݙیساں جواب۔ مطلب ہے کہ جواب اے ہے کہ تساں میرے کن پچھسو یار بھئی تہاݙا کاروبار کیڑھا ہے، تساں راہندے کتھاں وے، یا اس توں علاوہ تساں پچھسو بھئی تہاݙی کاسٹ کیا ہے پئی، اپݨا بیک گراؤنڈ دے بارے پچھسو۔ کمنٹس وچ جیڑھا وی سوال تساں کریسو، میں تہاݙا ناں وی چیساں تے نال تہاݙا ناں وی چا تے، تہاݙا پتہ وی چا تے، ناں پتہ تہاݙا ݙسیساں، نال تہاݙا میسج پڑھساں، جیڑھا میسج کمنٹس وچ آیا کھڑا ہوسی کہ یار بھئی ہݨ فرض کیتا کوئی بندہ ہے پیا، نہیں میرا ہک فالوور ہے پیا، او پچھدے بھئی یار آپ کام کیا کرتے ہو؟ تے میں انہاں کوں ݙسیساں سر جی بھئی میں اس بندے دا ولا ناں چیساں ویڈیو دے وچ باقاعدہ۔ میں جیڑھی ویڈیو ولا بݨیساں تے او میں ویڈیو بݨیساں، تہاݙا ناں وی چیساں، کمنٹس وی پڑھساں دا، تے نال ہی ناں ہی پڑھساں دا، ٹھیک ہے جی۔ تے کمنٹس دے نال جواب وی تہاکوں میں ݙیساں دا۔ تے تساں جتنے دوست ہی میری ویڈیو کوں ݙیہدے وے، تساں کمنٹس کریسو۔ تساں کوئی وی ڳالھ میرے کن اینی ون کوئی وی پچھ سڳدے وے، کہیں متعلق پچھ سڳدے وے، شادی دے بارے، کھاوݨ پیوݨ دے بارے، گپ دے بارے، میرے والاں دے بارے، مچھاں دے بارے، الواوݨ دے بارے، تساں کوئی وی اس ویڈیو دے وچ سوال پچھ سڳدے وے، کوئی وی جے شے دا ہی سوال تساں پچھݨا چاہو، پچھ سڳدے وے۔ تساں میرے کوں سوال ݙسیسو، میں جواب تہاکوں ݙیساں، تے سوال وی نال ݙس چھوڑیسو۔ یار فلانا سوال ہے، میں او حل کر تے تہاکوں ݙسیساں، تہاݙا بھرا رمضان ساقی۔ تے اے ہے کیو این اے، ٹھیک ہے جی۔ تے اے جیڑھا ولاگ ہے پیا اسپیشل میں اپݨے ویوراں کیتے بݨائے می، جتنے میرے ویورز ہن پئے، ݙیکھݨ والے ہن پئے، جیڑھے دوست میرے ویڈیو وغیرہ کوں ݙیہدن نا، تے انہاں کیتے میں کہ کیو این اے ہک بݨاواں۔ تے کجھ دوست ہن جیڑھے میکوں آہدے وی ہن یار توں کیو این اے تے ویڈیو بݨا، کیو این اے تے ویڈیو بݨا، کیو این اے تے ویڈیو بݨا۔ وت میں سوچے میں چلو ہک ویڈیو کیو این اے تے وی بݨا چھوڑوں، میں کݙی بݨائی وی کائنی، نہ میکوں پتہ لڳدے۔ لیکن چلو اڄ وت میں کہ چلو ٹریننگ کریندے ہیں۔ تے کمنٹس جتنا کریسو دوستاں دیاں مہربانی ہوسن۔ ہاں تہاکوں ولا جواب کمنٹس دا میں کیڑھی تاریخ کوں ݙیساں؟ اڄ تاریخ ہے پئی، اڄ تاریخ ہے 10۔ ٹھیک ہے جی، اڄ 10 تاریخ ہے۔ میں 15 تاریخ کوں انشاءاللہ اللہ دے حکم نال 15، 16 تاریخ کوں میں او کیو این اے دا جیڑھا ہوسی، جتنے وی کمنٹس آئے کھڑے ہوسن، مطلب میکوں کیو این اے چ 5 ݙینہاں دے وچ، ٹھیک ہے جی، میں 5 ݙینہاں دے وچ او تہاکوں میں کیو این اے دا جواب ݙیساں دا، نال تہاݙا ناں وی چیساں دا، تے ہک ہک کوں جواب وی نال ݙیساں دا۔ تے اڄ دا ولاگ صرف اور صرف کیو این اے تے ہے پیا۔ جتنا وی کمنٹس کریسو، 5 ݙینہاں بعد فکس تہاکوں میں کمنٹ دا ناں وی چیساں تہاݙا، تے تہاݙا ناں وی چیساں تے ݙسیساں وی سہی۔ تے یکے دوستاں دی مہربانی ہن، جتنے دوست میرے نال توجہ ݙیندن، ویڈیو ݙیہدن، لو you تھی ڳئے یکے دوستاں کوں۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے میرے طرفوں ایڈوانس ماہ رمضان تہاکوں مبارک ہووے، کیونکہ ݙیہاڑ ہک ݙو ݙینہاں دے اندر اندر الحمدللہ کہ ماہ رمضان دا چند نظر آ ویسی۔ اللہ پاک ہر مسلمان کوں پنج وقت نماز پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ تے الحمدللہ اللہ پاک ہر مسلمان کوں پورے ماہ رمضان دے روزے رکھݨ وی نصیب تے توفیق عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے یکے دوست سلامت رہو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے کمنٹاں دی دھاڑ ماڑ کر ݙیوو تے میکوں وی پتہ لڳے کہ میرے ویورز جیڑھے ہن ݙیکھݨ والے کہ میرے اتے کیڑھا سوال کریندن تے ولا میں سوال دا جواب انہاں کوں کیویں کیویں ݙینداں تے کیویں وت مزہ آسی۔ ٹھیک ہے جی دوستو، جیویں میں ہسدا مسکراندا ہاں نا، تے تساں ایویں ہسدے مسکراندے نا کمنٹس کریسو تے میں تہاکوں نا جواب ݙیساں ٹاپ کلاس دے۔ تے تہاݙا باقاعدہ ناں چا تے میں جواب ݙیساں انشاءاللہ۔ لو you تھی ڳیا یکے دوستاں کوں۔